ዝኸበርኩም ናይ ውድብን መንግስትን ሓለፍቲ ዝኸበርኩም መራሕቲ ሃይማኖትን ዓበይቲ ዓድን ዝኸበርኩም ካብ ክልላት ዝመጻኹም ተወከልቲ ህዝብታት ዝኸበርኩም ተሳተፍቲ ኮንፈረንስ ሰላም ልምዓትን ዲሞክራሲን ዝኸበርኩም ዕድማት ኣጋይሽ ዝኸበርክንን ዝኸበርኩምን ኣቐዲመ እንኳ ናብ መኽፈቲ በዓል ኮንፈረንስ ሰላም ልምዓትን ዲሞክራሲን ብድሓን መጻእኹም እናበልኩ ዝተሰምዐኒ ክብሪ ክገልጸልኩም ይፈቱ። ህዝቢ ትግራይ ብመሪሕ ውድብና ህወሓት እናተመርሐ ምስ ካልኦት ብሄራትን ህዝብታትን ኢትዮጵያ ብምዃን ተቓሊሱ ሕዚ ሃገርና ብሕገ መንግስታዊ ስርዓት ትምራሕ ፌደራላዊ ስርዓት ተኺላ ጉዕዞ ሕዳስ እናሳለጠ ትርከብ። ኩልና ከም ንፈልጦ ውድብ መንግስትን ህዝብን ኣብ ዝገበርዎ ምርብራብ ኣብ ፖለቲካዊ ኢኮኖሚያውን ማሕበራውን ጉዳያት ዓበይቲ ለውጥታት ኣብ ሃገርናን ክልልናን መጺኦም ህዝብና በቢደረጅኡ ተጠቃሚ ኮይኑ እዩ። እዚ ዝረአ ዘሎ ለውጥን ቀጻሊ ተስፋን ክመጽእ ዝኸኣለ ህወሓት ምስ ካልኦት ውድባትን ህዝብታትን ኢትዮጵያ ኣብ ትሕቲ ኣመራርሓ ኢህወደግ ኮይኑ ዝገበሮ ቃልስን ዝኸፈሎ መስዋእትን መሰረት ዝገበረ ሕገ መንግስታዊ ስርዓት ሃገርና ክትግበር ስለ ዝጀመረ እዩ። ድሌት ውድብና መንግስትናን ህዝብናን ዝተወሰነ ምምሕያሽን ለውጥታትን ምምጻእ ጥራሕ እንተይኮነ ድኽነት ብምጥፋእ ዝማዕበለ ትግራይን ሃገርን ንምርኣይን ህዝብና ተሓጒሱ ዝነብረሉ ስርዓት ምህናፅን እዩ። ዝኸበርኩም ተሳተፍቲ ኮንፈረንስ፣ ዝኸበርኩም ዕድማት ኣጋይሽ፣ ዝኸበርክንን ዝኸበርኩምን ኣብ ዝሓለፉ ዝተወሰነ ዓመታት ዝጀመርናዮ ናይ ሰላም ዴሞክራሲን ልምዓትን ጉዕዞ ዘተዓናቕፍ ኩነታት ተፈጢሩ ይርከብ። ስለ ዝኾነ እውን ኣብ ክልልናን ሃገርናን ዝረኣዩ ዘለዉ ሽግራት ብዕምቀት ፈቲሽካ መፍትሒ እንተዘይተቐሚጡሉ ስርዓትና ናብ ዝኸፈአ ቅልውላው ከም ዝኣቱ ብምርዳእ ብዕምቆት ናይ ምህዳስ ምንቅስቃስ ካብ ዝውላዕ ልዕሊ ሓደ ዓመት ኮይኑሉ እዚ ዝተጀመረ ምንቅስቃስ ንምጉልባት ኣብዚ ዓመት ማእኸላዊ ኮሚቴ ህወሓት እውን ዓሚቑን መሰረታውን ገምጋም ኣካይድ እዩ። ውድብና ንባዕሉ እናፈተሸን ድኽመታቱ ብዘይ ምሕረት ብምቅላስ ካብ ኣትዎ ዝነበረ ሕማቕ እናወፀ ስሉጥ ዕብየት እናረጋገፀ ታሪክ ምስራሕ ዝኸኣለ ውድብ እዩ ኮይኑ እውን ሕዚ እውን ደጊሙ ከም ሕሉፍ ካብ ሽግራቱ ንምውፃእ እናተቓለሰ ይርከብ። እዚ ምቅልላስ ኣብ መሓውር ውድብን መንግስትን ካብ ላዕሊ ጀሚሩ ክሳብ ታሕቲ እናተመጋገበ ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ተኻይዱ ዝተዛዘመ እንትኸውን ዝተሰከምናዮ ህዝባዊ ሓላፍነት ብብቕዓት ንምፍጻም ቅድሚ ኩሉ ውሽጥና ንምፅራይ ፍሉይ ትኩረት ተዋሂብዎ ዝተፈጸመ ተግባር እዩ። ሎሚ ኣብ ዝጅመር ዘሎ ህዝባዊ ኮንፈረንስ ብውድብናን መንግስትናን ዝተረኣዩ ጉድለታት ብዝበለጸ ብምፍታሽ ንምእራም ካብ ህዝብና ንረኽቦም እታወታት ሒዝና ንውሽጥና መሊስና ንምርኣይን ዝበለጸ ጉልበት ብምፍጣር ዓብዪ ለውጢ ክነምጽእ ክንጽዕር ኢና። ኣብ ዲሞክራሲን ሰናይ ምሕዳርን ዝረአዩ ብርክት ዝበሉ ጸገማት ብፍላይ ድማ እቶም ብእዋን ክፍትሑ ዘይከኣሉ ክንፈትሕ ምስ ህዝብና ኮይንና ዓብዪ ምርብራብ ክንገብር ኢና። ጠንቂ ሰናይ ምሕዳር ዝኾኑ ምንጭታት ኣካብነት ክራይ ፈሊና ብዘይወዓል ሕደር ሕዚ እውን ምሳኹም ኮይንና ክንዕርብ ኣብዚ ኮንፈረንስን በብኸባብናን ኣበርቲዕና ንቃለስ ይግባእ። ምስ ህዝብና ልቢ ንልቢ እናተዛተና እናተመኻኸርና ንቅድሚት ክንምርሽ ኢና። ዝኸበርኩም ተሳተፍቲ ኮንፈረንስ፣ ዝኸበርኩም ዕድማት ኣጋይሽ፣ ዝኸበርክንን ዝኸበርኩምን ኣብ ሃገርና ዝሳለጥ ዘሎ ጉዕዞ ህዳሰ ዝመረሮም ዘየሕጉሶም ትምሕትሕተኛታት ጸበብቲ መኸረርትን መልእክተኛታት ናይ ወፃእ ሓይልታትን ጉዕዞና ንምትዕንቓፍ ኣብ ዓብዪ ምርብራብ ከም ዝርከቡ ኩሎም ትፈልጥዎ እዩ። እዞም ዝፍለጡ ሓይልታት ሰፊሕ ወፍሪ ኣንጻር ሕገ መንግስታዊ ስርዓትና ከምኡ እውን ኣንጻር ውድብናን ህዝብናን እናካየዱ ጸኒሖም እዮም የካይድ እውን ኣለዉ። ዕላምኦም
حزبات هاجرنا حدنتهم عدل ديلم نتيجه تجمر غعزو هداسه كيقصلولو نمتعنا قافن سرعتنا نمفراسن نابعلوم ربحاتات نمرغاصنيو ناي وشتن ناي دغن حيلتات اساسيروم ابستخلنا يا فيدرالاو سرعتنا تغارو بستفله تتقمتيوم حلف سلطانن ايكونوميا ربحان اللوم سلازه هنا هون لعلنه حوحاتن حزب تكراين الله ونابلو مسكالوت حزبات هاجرنا نمقيام سرعتنا نمزراغن مفراس بذو حديتات نافحسو اكوي تغبار نافصمو صني حميوم حزون يفصملو تمالي عبد ودانا يوم مدرخ هيودك سرعتنا نخلو بمعرزت اناغد فتحو سرعت مخانو شجرن تحلي وون ابو فطاطما زغاطمو مودما خعري زقلو شجرات خمز خونو سلاذ خناون لعلنت حوحات لعلنت تغراي زبحال صو صواي خمز خونه كمز يله مسرت كمز يولو كلهم ودبات يودغن اغارن ابسترخولو دغيمو تدمدي مولو اذا غدايزي كلك فلطون مقالسن كغبرون تسامعين علينا فدرالاو سرعتنا تكالاتنا حزون كاوشتن دغن بكل غص زغبرون زلو زمته زي غبا امخانون كلو قالسلو توسينلو حزب تگراي كم قدمو مسود بخوينو كلو ديتات امكنيو حزون بقصال قالسي مسكالوت ودبات ايه ودك اغارن حزبتاتن كوينو كم زمشلو فلوتي زوم سرعات كفرسو زدلي وغنات ابستفلالي بوتاتات هاغرنا ابزنبر تگراوين نايكولوت بهرات تولدتن استفلالي متقعتات نافصمو زنيهميم ازي صرح حگه منگش زخونه زرعاو تكبار بحادگز خونن زغبو انتون بخاليگز تفنا قيلوم تسناب تگراي ولا نابكالوت بوتاتاتون زموصو نابكالوت كلاتون زخدو دك كالوت بهرات ادلاي دغاف غبرلوم يغبا ازي صاغان بمسرتو زفتح اقرب متكالا يكونن وغاناتنا حگه منگستاو مسلوم تخبيرلوم حگه منگستاو سرعتنا بزفقدو مسرت او زمرصو سريحم كنبرو كولو دغاف كنغبر سرعات كنت حز كمع امم كسرحو كندقف كحقوز يزقبا بهالي قص زوم بدل حزف صمو زلو وغنات سرعات كحزو كحتتو زعانو كتكا منغست تيغراين كالوت كلاتن فيدرالن بمتحبار كنسرح يغبا حزب تيغراي مسكالوت ايتيوبياوان وغنات زلو زمدنان متأسارنون ددي لو قتصل بركت زبالو سرحاتي كفصوم يغبا كوينون ابقربا ودبنا بزكايدو شوعاي ودباو كونفرنس كادرثات ودبات ايودغن اغارن كساتفو بمغبار مسودباتنا زلو ركبن متأسارن كطناخر تطناخر قتصل زخل مدرخ تخايدلو قالو تمساسلت ودباو علاهاتون نتلو كومو اذا جمرنا تساتفو امراحا كادرثات ودواتن زغصل كوينو حزبتات هاجرنا نمقراون ودب وسينو انه اذا حزباو كونفرنس تصوع له اذا حزباو كونفرنس حزبتات هاجرنا بحاده مدرك كرهون كذاتين بمغبار حدنتهم كتناهرو حبيرهم كلمعو كعبيو زخل مدرهيو زخوركم تساتف في الكونفرنس زخوركم عدو ما تاقايش زخوركنن زخوركمن ابز هزباو كونفرنس بمأهلاكم يتحوحاز تقبرا قمقام بمرداء زباليس اك عمون كابشقراتنا موسي ابز تبهالو انفتاتن توسق تحاسباتن كموسو تسعيتي قبر ودبنان منقستنان كنعري كلنا قبوك عالسي كنكايد هزبنا زدالي ملي وزي رخبة زلو ببركو بزركب ناي ودو منغستنا مرحا قلت بمخانو
كلهم ببوابهم ذتريو شجراتن مبتحتاتن كتحبرو نسبه نزيز باو كونفرنس باغباون تزيت تايمنالو حزبنا زغبو اون زدليون لوطي ابلمعاتن سناي محدارن كنمصلو كم زين خل تردينا ابزن جمرو زلنا تاريخاو حزباو مدرخ كلنا اجامنا بصفحات كنفصم يغبا اذا تجمير زلو منقسقاس ودب منغستن اي مستخال نهزبي بزبلص انا يمغلغل من اي مغلغل علامه زغبري كوينون ربحان جمرو زلنا حزباو كونفرنس لكع ابصرحت منغستن حزبن زرايو صقمات بمفتحن بزغورو استواصون تخون نقصال غعزون كاكندينا حغاز خمزونه نريالو بز منفس تساتفت كونفرنس ودبنان منغستنان بزح دصبيت بز منفس تساتفت كونفرنس ودبنان منغستنان بزح دصبيت نغبرولكم هنا زخبركم تساتفت كونفرنس زخبركم عدمات اغاش زخبركنن زخبركمن ابو كونفرنس قدم كل متقاس كم جمرو كم زغلصكو نمجمرى غزي كاب كل كلا توكلت حزبك تساتفو تغيرلو كم زبله مدرخ حزبتاتنا بزبله ز تقراريوم كفالطو بدن بكلاليو كزاتيو لمد كلاوطو مغبار زخل ركب نمتنخر حغازيو بقول حدنا حزبتاتنا هاجرنا نمغلوات عبي غدك صاوات يخليو اذا زبله صن مقرب لعلو كله غندما ناتحغاغزنا لو هاجرنا كللنان او لمعتن سناي محدارن كنعوت تقام سقمتي ويلنا نامن كاب كل كلات مصاهم توكل تزبي ابز كونفرنس حوحاتن كلل منغست تگراين كم ودوبكم من منغستكم وسيدكم بزي سخفتا حسابكم كتگلصولنا ابزي تامنوا لون كتكاتعو نسمعكم من زرعكم كتوصو كتمخورنا نصبه ناتكم مستاف استدللوا لنا مهنياتون ودبنان منغستنا بمغمغام نمرغام انت يكونه مفتاح حسابات بمقربن نانا حجزو نقدميتكم سقم تدغاغفنا هنكيد منتيو مس كلهم حزبتات بزبلص تقراروننا ون كنسرح زحاشه كنتات كنفطر سلندلي بتوساهي كنتات تگراي بأربع وقت فلطو كتردو نخاليون كتردو سلندليو حزباو كونفرنسنا صبونا يمقلاس مدركم زخون تسفاي عبييو عاوت نحزباو كونفرنس حزبنا حزنا زين فتح شجر يلن كبرن موغسن سواتنا يغني اللي